بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ مزن وزیر محمد شہباز شریف ءَ نمدی، موسمی جاور ہال چارگ ءُ بلوچستان ءَ گیس ءِ خاصیں ٹیرف جوڑ کنگ بہ بیت، سروزیر ءَ چہ مزن وزیر ءَ لوٹ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین ماما قدیر ءُ نصر اللہ بلوچ ءِ گوں نیشنل پارٹی ءِ سروک ءَ گند ءُ نند۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ مزنیں انسانی جیڑہے۔ مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ شپ ءِ 10 بجے، نومبر ءِ 26 تاریخ ءُ روچ شنبہ انت۔ دلگوش کنیں سرجمیں ہالاں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ مزن وزیر شہباز شریف ءَ نمدی نبشتہ کتا ءُ لوٹ کتا کہ موسمی جاور ہال چارگ ءُ بلوچستان ءَ گیس ءِ خاصیں ٹیرف جوڑ کنگ بہ بیت۔ نمدی ءَ نبشتہ انت کہ قدرتی گیس درستاں پیسر بلوچستان ءَ درگیجگ بوتا ءُ ملک چہ 1955 ءَ سوئی گیس فیلڈ ءَ کم قیمت ءَ نپ زورگ ءَ انت۔ سوئی فیلڈ گیس ءِ نہادانی کم بوگ ءِ سبب ءَ گیس ءِ وزنی اوست، ہرچ ءُ درچ ءَ کمی اتکا۔ سوئی گیس فیلڈ ءِ دو بہر، سوئی نادرن گیس پائپ لائنز لمیٹڈ ءَ رو، سوئی سدرن گیس کمپنی ءَ سہ یک ءِ بہر گیشینگ بوتا کہ بلوچستان ءِ 3 لکھ مردم ءَ دئیگ بی کہ گیشتر لوگاں کارمرز بی۔ سارتی ءِ زور بوگ ءُ بلوچستان ءِ چاگردی ءُ اقتصادی جاورانی سبب ءَ بلوچستان ءَ ہاسیں ٹیرف دئیگ المی انت۔ سروزیر ءَ گوشتگ کہ چہ اے وڑیں انتظاماں صوبہ ءِ زندگی ءِ معیار برز بی ءُ ایس ایس جی ایل سی ایل ءِ بار سبکتر بی، پمشکا دزبندی کنگ بی کہ وزارت توانائی پٹرولیم ڈویژن پہ بلوچستان ءَ خصوصی گیس ٹیرف دیما بیاری۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ مزنیں انسانی جیڑہے۔ نیشنل پارٹی ءِ مرکزی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین ماما قدیر ءُ وائس چیئرمین نصر اللہ بنگلزئی ءَ گند ءُ نند کتا۔ 10 دسمبر ءَ آل پارٹیز کانفرنس ءَ ہوار بوگ ءِ دعوت داتا۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی کانفرنس ءَ شریں وڑے بہر زوری، وائس فار بلوچ مسنگ پرسن ءِ جہد ءُ کوشش ستا کرزاں۔ آئی ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ مزنیں انسانی جیڑہے، سیاست ءُ جد ءُ جہد ءَ ہر چیز ءِ حقیقت ءِ چماں چارگ لازمی انت۔ باندات ءِ چیلنجاں گر ءُ دار کنگ ءَ باید انت کہ ما وتی ورناہاں نوکیں دور ءِ زانت ءُ زانشت ءَ بدییں۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی ءَ چہ اولی روچ ءَ بیگواہیں مردمانی جیڑہ یک انسانی المیہے گوشتہ۔ نیشنل پارٹی سرپد انت کہ بیگواہیں مردمانی کس ءُ وارث مشکلیں وہدے گوازینگ ءَ ہاں۔ باید انت کہ اے جیڑہ ءِ بابت ءَ سیاست کنگ ءِ بدل ءَ قومی ءُ انسانی جیڑہے زانگ ءُ ایشی ءِ گیش ءُ گیوار ءَ جہد کنگ بہ بیت۔ آل پاکستان کلرکس ایسوسی ایشن کوئٹہ ءِ فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ پلہ مرزی ءِ جار جتا۔ ایپکا کوئٹہ ءِ صدر رحمت اللہ زہری ءَ ایپکا ضلع کوئٹہ ءِ اگدہدارانی ہمراہی ءَ فزیوتھراپسٹ ایسوسی ایشن شد ہڑتالی کیمپ ءِ تر ءُ تاب کتا۔ ایسوسی ایشن ءِ لوٹانی پلہ مرزی ءَ زہرشانی ءُ ورکنگ ڈیپارٹمنٹ، وانگ ءُ زانگ ءِ محکمہ ءُ جان سلامتی ءِ محکمہ کوئٹہ ءِ سرکاری کارگساں یک روچے کار نہ کنگ ءِ ہم جار جتا۔ ایپکا ءِ رہشوناں گوشتگ کہ حکومت ءِ بے رحمی ءُ بے بزگی چہ حد ءَ گوستا، فزیوتھراپسٹ زند ءُ مرگ ءِ سیمسراں رستگاں، بلے حاکمانی گوشاں مورے ہم نہ وا۔ گوں فزیوتھراپسٹاں حکومت ءَ ہما قول ءُ وعدہ کتگ انت، آہاں پورا بکن۔ ایپکا فزیوتھراپسٹ ءِ لوٹاں جائزیں لوٹ سرپد بی ءُ آہانی پلہ مرزی ءَ ہر جاہ گون بی۔ شنبہ ءِ روچ ءَ ورکنگ ڈیپارٹمنٹ، وانگ ءُ زانگ ءِ محکمہ ءُ جان سلامتی ءِ محکمہ سرجمی ءَ قلم چھوڑ زہرشانی کنگ بی۔ لسبیلہ ءَ دو دگہ دگہ واقعہاں یک ورنائے بیران ءُ سئے ٹپی بوتا۔ حب مشرقی بائی پاس ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتا۔ میت جام غلام قادر ٹیچنگ اسپتال ءَ رسینتگ اش۔ پولیس ءِ ردا لاش زانگ نہ بوتا کہ کئی انت۔ دگہ واقعہ ءَ کوسٹل ہائی وے ءَ نانی مندر ہنگلاج ءَ روکیں کارگاڑی کپتا۔ ناکٹی ءَ پیش اتکگیں واقعہ ءَ سئے ہندو یاتری زدگ بوتگاں کہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال اتل ءَ سرش کتگاں۔ زدگیں مردم کراچی کلفٹن ءِ جہمننداں۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے انسانی حقوق ءَ افغان مہاجرانی معاملہ ءَ چاریں صوبہانی ہوم سیکرٹری طلب کتگاں۔ کمیٹی ءَ افغان مہاجرانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ قانون ءُ رہبند اڈ کنگ ءِ شور ءُ سلاہ داتا ءُ فیصلہانی سرا عمل کنگ ءِ لوٹ کتا۔ کمیٹی ءِ باسک محسن داوڑ ءَ گوشتا کہ 45 سالیں ما افغان پناہ گیر داشتگاں، ما زاناں اشانی ٹیکہ زرتا؟ آئی ءَ گوشتگ کہ لہتیں مردم چہ افغانستان ءَ پاکستان ءَ کئے پروٹوکول ءِ تہا چکری ءُ آہانی شناختی کارڈ ہم اڈ باں۔ گریب ءُ بزگیں مردم تنگ کنگ باں، پولیس چہ آہاں زر زوری۔ باید انت کہ افغان پناہ گیرانی بابت ءَ کابینہ ءِ فیصلہانی سرا عمل کنگ بہ بیت۔ سیفران ءِ سیکرٹری ءَ گوشتگ کہ یا و مہاجر شریں وڑے سپورٹ کنگ بہ باں یا پدا وتی ملک ءَ دیم دئیگ بہ باں۔ مارا پہ مہاجراں 3-4 ملین فنڈ رسی۔ 12 دسمبر ءَ افغان مہاجرانی بابت ءَ تہران ءَ میٹنگے۔ سیفران، UNHCR، Pakistan و افغانستان ءِ امور ءِ زانتکار دیوان ءَ بہر زوراں۔ ترکیہ ءِ شہر استنبول ءَ زالبولانی ہلاپ ءَ جنگ و شدت ءِ ہلاسی ءِ میان استمانی روچ ءَ روانکے کشگ بوتگ۔ پولیس ءَ بازیں زہرشانی کنوک دزگیر کتگاں۔ درملکی رسانکدر ءِ ردا استنبول ءِ تقسیم اسکوائر ءَ زالبولاں لٹ و کٹ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔ پولیس ءَ پہ آہانی دارگ ءَ کوشش کتگ، دگانی سرا اڑاند آورتگ۔ زہرشانی کنوکاں بینرانی سرا نبشتہ کتگ کہ اڑاند پہ کشندہاں باں، پہ زالبولاں اناں۔ زہرشانی کنوکاں ترک و کرد زباناں زن، زندگی و آزادی ءِ نعرہ جتگ و ایران ءِ زالبولانی پلہ مرزی ءَ بوؤکیں زہرشانیانی پلہ مرزی کتگ۔ زانگ بہ بیت کہ ایران ءَ مہاسا امینی ءِ کوش ءَ رند 2 ماہ انت کہ زہرشانی و ہڑتال برجاہ انت۔ اش اتنت ہنوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شپ شمئے وش بات۔